بسم الله الرحمن الرحیم. مهربان و باغیشلایان آللاهین آدی ایله و یادی ایله سیز عزیز یولداشلارا، سیرداشلارا سلام عرض ائدیرم. تورکون دوشونجه‌سی، عقلانیتی، دونیا گؤره‌وی دیگر میللتلرله فرقلیدیر. بو میللتلرین ایچینده اؤزللیکله فارس میللتی ده سایماق اولار. تورکون عقلانیتی، دونیا گؤره‌وی، او دؤرد معرفتی محمل‌لر کی، بیزیم بحثلریمیزده واردی، ماوراءالطبیعه‌دیر و طبیعتدیر و اینسانین اؤزودور و اینسانین مناسبتی دیگر اینسانلارلاندیر. بونلارین هامیسیندا تورکون باخیشیغی فرقلیدیر. اونا گؤره بیز باخیریق، گؤروروک کی، فارس عقلانیتی ایله تورک عقلانیتی فلسفه‌ده، عرفاندا، حکمتده، اخلاقدا، ادبیاتدا، کولتورده، موسیقیده، معماریده ده فرقلی اولور. بو فرقی دئمک اولار، اینانجیدا، ایسلامدا دا گؤرمک اولار. اونا گؤره بیز تورکو ایسلاملا شعوبی، فارسی، مجوسی ایسلامین آراسیندا بیر جیزیق چکیب اونلارین مؤلفه‌لرینی بیز آییریریق. بونلارین باخیشیقلاری آللاها، پیغمبره، قرآنا، اماملارا، حدیثلره، کلاما، دئمک اولار، تام فرقلیدیر. دئمک اولار کی، تورکون آللاها باخیشیغی بیر محبوب اولاراق اونو سئومکله، اونونلا دانیشماقلا ایلگیلیدیر. آمما سیز فارسی، شعوبی، مجوسی ایسلامدا تانری‌یا باخاندا گؤرورسونوز کی، بیر متعصب آتا کیمین، بیر دیکتاتور اینسان کیمین تکجه آداملاردان قوپقورو عبادتلر، تاپینمالار ایسته‌ییر. اونا گؤره بو ایکی ایسلامین ایچینده بیز شیعه‌چیلیگه ده بیر نظر سالا بیلریک. باخیمیمیز اولا بیلر. اونا گؤره تورک شیعه‌چیلیگی ایله شعوبی فارسی شیعه‌چیلیگین ده آرالاریندا فرقلر واردیر. تورک شیعه‌لیگی آدلاندیرماغین دوغرو اولماسینین اصلی ندنلری بورادادیر کی، تورک دونیاسینین چوخ آز حیصه‌سی بو اینانجیدا واردیلار. تورکلرین بؤیوک بؤلومو تورکیه‌ده، تورکمنیستاندا، اؤزبکیستاندا، قازاخیستاندا، قیرغیزیستاندا و آیری-آیری اؤلکه‌لرده عینی حالدا کی، مسلماندیلار، بونلار سنی مذهبدیرلر. حتی آذربایجان تورکلرینین ایچینده ده آزاد اولموش اولسا دا، ایسلامیتین آیری مذهبلرینه اینانج واردی. بیز دئمک اولار کی، بورادا تورک شیعه‌چیلیک بیر جوره علیچیلیک سؤزو ایله چوخ ایلگیسی واردی. یعنی، گئنیش آنلامدا گونئی آذربایجاندا یاشایان خالقلارلا بیرلیکده ایرانین مختلف بؤلگه‌لرینده یاشایان تورکلرین مذهبینی قاپساماقدادیر. ایران، ایراندان ائشیکده، ایران دیشیندا قوزئی آذربایجان خالقینی، تورکیه‌ده قیزیلباش تورکلری، یئنه ده عراق، سوریه تورکلری، حتی تورک اولمایان بیر سیرا کرمانج، شیعه بویلاری گئنیش شکیلده دونیا چاپیندا بو مذهبله ایلگیلیدیرلر. دئمک اولار کی، گونئی آذربایجان تورکلری تئرمی ده ایندیلیکده ایران بؤلگه‌سینین بوتون تورکلرینی قاپساییر. تورکلر عموماً آذربایجانین تاریخی تورپاقلاریندا، یعنی کرمانشاهین دوغوسوندا، سونقوردا، شهرکردودا، تهراندا، کرجده، اراکدا، اورمودا، آراز چایی‌نین آرالارینداکی یئرلرده یاشاییرلار. آیریجا قاشقایی‌لر، خراسان تورکلری، ایرانین چوخلو آیری بؤلگه‌لرینده اولان تورکلر ده آذربایجان تورکجه‌سی ایله یاخشی دانیشا بیلیرلر. آذربایجان تورکلری ایله ایلگیلری واردیر. اگر بوتون 12 اماما اینانانلاری بیز شیعه حسابلاساق، ایراندا یالنیز فارسلار و آذربایجان تورکلری شیعه‌دیرلر. فارسلاردان دئدیگیمیز مقصد لورلار، کرمانشاه کوردلری، مازندرانی‌لر، گیلانی‌لر و بو دیله یاخین دانیشان قوملاردیلار. آیری قوملار دا وار، یعنی کوردلرین بؤیوک بؤلومو، بلوچلار، عربلر، تورکمنلر، بونلار دئمک اولار سنی مذهبدیرلر. تورکلرین ایچینده آزاراق کوره سنی تورکلری ده، بونلار سنی مذهبدیرلر. البته، تورکلرین ایچینده حضرت علی‌یه منسوب اولان آیری مذهبلر ده واردیر. اؤرنک اوچون ماکو طرفینده، مثلا، مرجنلر اهل حق تانینیرلار. یا بو بیریسی طرفده اونلارین آدینا گوران دئییرلر. اونلار تورک اولاراق، دئمک اولار، حضرت علی‌یه منسوب اولان بیر بویلار ساییلیرلار. اونلار اؤزلرینه شیعه دئمه‌سه‌لر ده، علیچی آدلاندیرماقدان هئچ زامان بونلار چکینمیرلر. من بونو آرتیرمالی‌یام کی، من اؤزوم بیر شیعه و تورک عائله‌سینده بؤیوموشم. بونا اینانیرام کی، ایسلام کئچمیشلرده‌کی توپلوملار اوچون گرکلیدیر و ایندی ده ائله‌دیر و اینسانلار یاشاییشلاریندا دینین وارلیغینا، ایسلامین اولماسینا بیر اصل کیمی نیاز تاپیبلار. بونون یئرینه هر یئنی سیستم ده قویا بیلسه‌لر، ایسلام آدلانماسا دا، همن اؤزللیکلره صاحیب اولاجاقدیر. بونا دا اینانیرام. توپلوملارین مصلحلری دینی کؤکوندن وورماقلا یوخ، بلکه اونو خرافه‌لردن آرینلاتمالیدیرلار و اونو بیلیم اساسیندا بیر اپیستم، معرفت اساسیندا گوجلندیرمه‌لیدیرلر. میللتین و اؤلکه‌نین گلیشمه‌سینه و انکشافینا سبب اولمالیدیرلار. گرکلیدیر بیزلر ده بو مذهبی بیلیم اساسیندا و بوتون میللتلرین حاقلارینی قوروماق شرطی ایله، اؤزللیکله بو دینه و مذهبه اینانان اؤز میللتیمیزین و اؤلکه‌میزین یارارینا یوروملایاق، بیر تفسیر وئرک و بیر تاریخی ارث اولاراق اونو دین یارارچیلاریندان، دین فرصت‌طلبلریندن و شعوبی، مجوسی و فارسچی استعمارچیلارینین الیندن قورتاراق و قورویوب ساخلایاق. منیم بحثلریم سیزینله بو بؤلوملرده ایسلامی اینانسل، یعنی اعتقادی جهتدن تحلیل ائتمک دئییل. بلکه معرفتی، علمی یاخلاشیملا اینجه‌له‌مکدیر. البته، اینانسل یؤندن یاخلاشیملارین اؤزونه خاص یول یؤنتملری واردیر، آمما بیز ایسته‌میریک اونا گیرک. بوتون اینسانلار ایچلرینده اولان مسلمانلار دا باخیشلاری دینه و ایسلاما بیر-بیرلری ایله فرقلیدیر. بیر طرفدن آشیری دینچیلر، عموماً آزینلیقدا اولان افراطی درجه‌ده دینه اینانیرلار. یاشامامین هر ساحه‌سینده دینی اویغولاماق ایسته‌ییرلر. بونلارین چوخونون اللری ترور، قتل و تجاوزه بولاشیر. هر ایکی شیعه، یعنی تورکو شیعه‌لیک، شعوبی فارسی، مجوسی شیعه‌لیک و سنی قروپلاردا دا اونلاری گؤرمک اولار. اونلار بعضاً حکومتی، حاکمیتی، قدرتی اله کئچیریرلر. بؤیوک ییخینتیلارا دا سبب اولورلار. شعوبی مجوسی فارس شیعه‌لیگی و سنی طالبان حکومتلرینی اؤرنک وئرمک اولار. بو جور دینی فرقه‌لر اؤزللیکله ضد اسلامی خارجی قوه‌لرله باغلانتیسینی بیز گؤره بیلیریک. اونلار طرفیندن هم بونلارا دستک وئریلیر، هم بونلار قولچاق کیمی بونلاردان بهره آپاریرلار. بیز گلن بؤلومده یئنه ده سیزینله تورک شیعه‌چیلیگینن، شعوبی فارسی شیعه‌چیلیگینن باغلی دانیشاجاغیق. ساغ اولون.